ڪيو ڪمينٽ ئي نه ڪيو ائين ڇو ٿيندو آ احمد نواز انقلابي اسان سان ڇو معنيٰ اها معنيٰ اهي ٻٽو معيار ڇو آ اصل ۾ سماج توهان جي فوٽو تي گهڻا ڪمينٽس ايندا آهن ڪمينٽس ۽ جيڪو آهي لائڪس جي ڳالهه ڪونهي اصل ۾ ڳالهه اها آهي ته جيڪو ٽاپڪ رکيو آهي جنرلي پاڻ ان تي اوور ويو ڳالهايو پاڻ اڃا اڳتي ڳالهائينداسين ٻه ڪلاڪ ان ڪري آهستي آهستي سلو سلو ٿا هلون پاڻ ان تي ته سوشل ميڊيا جيڪو اچڻ کان پوء خاص ڪري جڏهن انٽرنيٽ آئي 1983 ۾ جنوري 1983 ۾ ته ان ٽائيم هڪڙو اهو معنيٰ تاثر اچي ويو ته هاڻي دنيا جيڪا گلوبلائز ٿي وئي آهي دنيا هڪڙو ڳوٺ ٿي وئي آهي صحيح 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 جيڪي فاصلا هئا اها ختم ٿي چڪا آهن ۽ هاڻي معنيٰ ويجهڙ ۾ اچون ٿا وري جڏهن 1990 ۾ جيڪي سوشل ويب سائيٽس به اچي ويون ته ان ان جي ڪري به معنيٰ جيڪو آهي گهڻي جيڪو آهي ان ترقي ڪئي صحيح ۽ اسان هڪ ٻئي سان تمام گهڻا ويجهڙ اچي وياسين ۽ ڳنڍجي وياسين هاڻي ان اچڻ کان پوء اهو ٿيو جو اسان جا جيڪي فاصلا هئا اهي ته اسان معنيٰ گهٽائي ڇڏياسين پر ان سان جيڪي اسان تي نيگيٽو اثر پيا اهي به تمام گهڻا پيا معنيٰ اسان ان کي جنهن حساب سان فيس بڪ کي مثال ٺاهيو ويو ته فيس بڪ ان جي لاء آيو ته ان تان ڪجهه نه ڪجهه ماڻهو حاصل ڪري سگهي ان تان ڪجهه ريڊ ڪري سگهي پڙهي سگهي يا ڄاڻ حاصل ڪري سگهي پر اسان ان کي جيڪو آهي يوز ان جي لاء ڪيو پنهنجي تصوير رکي ان جي مٿان لکيوسين سيٽ ڪمينٽس اچن هاڻي اسان سا هڪڙو فوٽو رکي ان تي سڄو ڏينهن ڏسندا آهيون ته ڪمينٽس گهڻا آيا آهن مان به اهو ڏٺو پئي پروگرام ۽ لائڪس گهڻا آيا آهن هاڻي ان ڏسڻ سان ڪهڙو فائدو ٿو پئي جيڪي لائڪ 500 اچي وڃن يا 600 اچي وڃن ڪهڙو ڪهڙو فرق ٿو پئي يا ڪمينٽس اچي وڃن ان سان ڪو فائدو سماج جي لاء ته ڪجهه به ڪونهي سائين رت وڌي ٿي ماڻهوء جي خوشي ٿئي ٿي توهان کي خبر ئي ناهي ها ڳالهه کي ڪنٽينيو ڪيو اصل اهڙي ڪا به ڳالهه ڪونهي معنيٰ اسان سوشل ميڊيا ان جي لاء يوز ڪيون ته معنيٰ ڪا شيء اهڙي هجي جيڪا سماج لاء فائديمند هجي صحيح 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 مثال اسان جيڪڏهن ٽائيم ڏيون ٿا سوشل ميڊيا کي ٽائيم ڏيون ٿا فيس بڪ کي ٽائيم ڏيون ٿا ٽوئٽر کي ٽائيم ڏيون ٿا يا جيڪي به معنيٰ رابطن جون ويب سائيٽس آهن انهن کي ٽائيم ڏيون ٿا ان جو مقصد اهو هئڻ کپي هڪ ته اسان جيڪو جڙون ٿا پاڻ ۾ جڙڻ جو اسان جو مقصد به اهو هجي ته اسان هڪ ٻئي کي جيڪو آهي ڄاڻ ڏيئي سگهون ڪجهه سکون ڪجهه سيکاري سگهون اسان جو بيسڪ جيڪو مقصد آهي اهو اهو هجڻ کپي صحيح ۽ ان کان پوء جيڪو اسان يوز ٿا ڪيون پراپر جيڪي اسان جون پوسٽون آهن ان ۾ پوسٽون ڪڏهن ڪڏهن مان ته ڏسندو آهيان دوست ويهي ويهي الائي ڇا لکي ڇڏيندا آهن جنهن جو ڪو مقصد ئي نه هوندو آهي بي تڪي پوسٽ ۽ ان جو ڪو مقصد نه آهي پر ماڻهو اهڙي ان جڳهه تي ڪا اهڙي سٺي شيء رکي ڇڏي جنهن مان ٻه اکر جيڪي آهن اهي سکڻ لاء ملي وڃن صحيح صحيح ته اهو جيڪو آهي پازيٽو هڪڙو صحيح صحيح استعمال ادي گل توهان ڇا چوندو ان باري ۾؟ نه منهنجي خيال ۾